واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. داؤد آیات کے بعد حدیث ددوے میں ددرے میں شبہ جوابی دوے مادرے میں شبہ دوڑا پیو آیات کیوں لے راوڑی نے ددی پمابین کے ملازمہ دا اول شبہ نبی ادوے میں پیدا کی گا دوے میں دا دوے میں شبہ نے بددرے میں پیدا کی ادوار شبہ تعلق لری د سحر سرا دیو جن پیو دے باندې ذکر کئی اور مخ سره خرابت دارے یو زجر پدی باندې اور کچھ د الله کتاب او غرض او پرې خو اس دائن ترقی دویم زجر دارے چې په سحرونو باندې پناکار علم باندې شروع شول. اکثر مجان د الله کتاب شاته ور دي او په باطل علمونو پسې شي باطل علمونه او پای باندې کسب کوي پای باندې دنیا گٹھی بیا دود یہودیانو طریقہ پر ایک ردوے میں شبہی جواب پباز سلیمان علیہ السلام کے دائے شبہی اور طریقہ دار ارگل جی رسول اللہ علیہ وسلم پر قرآن کریم کے تو سلیمان علیہ السلام ذکر بکو پر رسولانو کے قرآن کشتہ کا نظر رسول و نبی تیر شو معجزات کی ولو بادشاہیوا پیریان مسخر و ہواگان مسخر ہوئے ندی جو اعتراض کو یو پدی طریقہ شدا سنگ نبی دے سلیمان خو جادوگر تیر شے دا ټول بادشاہی په جادو باندې بناو په سحر باندې او دا نبی هغه ته نبی وای دی او ته پیغمبر وای نو معلومی چې دی پیغمبر نه دی دغه ساحر ته پیغمبر وای هغه ته نبی وای نار کله چې ناکار سړی ته نبی وای دا ناکار صفاتونه کوي کنه نو د خسړې نه دی دغه وخت کې ته یو عالم چا حق پرست ترشی مخ کې به مجاهدی کړي د حق دوباره دانوم ذکر کې په علماء نیکو کې نو دی وای پتہ لګی چې دیم داغه په مسلک دی. شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم رحمهم الله محمد بن عبد الوهاب نجدی د دې ذکر شرایشی نو بیا اعتراضونه شروع کی جو گور ادیب شیخ الاسلام کوئی ابن او مجسمہ کا ادی تعریفونه کوي چاہیے گلی مجسمہ محقق دوانی لکلی محقق دوانی کوم ځای مسلمانو داغه او شرقایت دے دوانی جلالی ورته دیوبند کې ویل ولو والله علم خدای پاکستان کې بالکل اړو نام و نشان نشتا شرقایت نے نصفیشتا اور شرائق جلالی نشتا ہوتا غلط عقیدہ ہو رہا اغلا شروع کرے چی شیخ الاسلام مجسمہ ندیے کتابوں کی بیاروڑی اقوال خلق کو بصائر کی راوڑی بخائے بصائر والا بارب کی راگر کرو زدہ جواب کچھ نقلت من الکتب داما کتابوں نقل کریں آئی نقل سے دلیل خونے حدا نگوری چھ ملا علی قاری اگر اقبل کتاب مشکات شرح دائے پاتم جس کی لکلی کانا من اولیاء حاضر امت دا ابن تیمیہ ابن قیم رحم اللہ دا خدر امت اولیاء تیر شیرین معلوم شدہ خلق دا اولیاء و دشمنان دی اولیاء نہ بیجن نورم دائی مناقب و بوارک دیر کتابوں نے لکلی شیر کل پتا بنے دا اعتراض شروع تب سکے تب دائی صفائی کے چاہی پسی درو میں جوڑا ہے دیوئی آ مجسمہ اللہ علیہ جسم ثابت ہو
ابن بطوطوی وقل سفر نامہ کی کہ ماولی جان منبر نقط راکوش یا اللہ دغ سے راکوزی علماء لکی چې دا صدر وغوی ابن بطوطا ذکر جان کی جڑیر گز یا ډیر درو وغوی ساری سے ہوئی ابن بطوطا ډیر گزین درو ویلی د سر شیخ الاسلام لیدل نه اده وی ماولی چې په جمعات کې خطبه ویلا حدیث نزول چې وي نو راکوس شي دغه سرا کوزین ځکه مشبہ شو مجسمه شو دا درو وي دغه سه نکان بسدی درو جوړ کړی محمد بن عبد الوهاب نجی پسې درو جوړ کړی چاغو او خد اخر کړه جمعات تو پای باندې طواف کو ناغه اوخه متیاز یو کړی وګوره د مسجد حرام به عزتی وکړه لال خدا سی قصہ اس ثبوت تاو سره ہے او کہ قصہ نشی صحیح شنو دے کہ سے اعتراض دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخپل او دارنگ دے صحابی بی بی دپارا او داخل کرے او جماعت تا او قدای چ متیاز کرے نو متیاز حدیث بخاری کی جا پاکی دیبن سے اعتراض کیا بریلان کتابوں لکلی بیار محمد بن عبد الوهاب پرد کے اور پلے ثابتی چرے دا انگریزان ایجنٹو خانداری چرا انگریزان دشمن نیکان خلق بدنام ہے دلے کے شبے بل طریقہ دار چار کل نبی صلی اللہ علیہ وسلم سلیمان علیہ السلام یاد آؤ ندی یہودیان بوئے او پتہ لگے دا جادو جائز دے ولی جادو کا سلیمان علیہ السلام اور دا نبی اور خسڑے ہوئی کرن پتہ لگے جادو جائز دے دے بل طریقہ جوڑا کرا چتی او سڑے ذکر کے خسڑے ہی وہ خلق کو دروغ آغت او مثلا نسبت کری ندی ہوئی او پتہ لگے زمو مسئلہ او منلا قرآن کریم کی جواب کی حاصل جواب بدائی کہ سلیمان علیہ السلام جادو نہ کرے اور جادو منع کرے نا سرنگ تا سواغت نسبت کرے سیر اکتے شپاغ زمانہ کی داون راخ شیطانانو کنا اور دفع بیا پابندی لگو لے نا نو روایت کرا دی سلیمان السلام وقت کی شیاطین الجن والانس دیر شول د جادو علم میں خلق کو دخو دی وجد دکاو در پتہ نہ وہاں دے شکل عالم شپری بانی نہ اعلان کو شدا شیطانان انہی سے استادان نصیر نہ آخرین مقرنین فی الاسفاد اے بزنجیروں کو تڑل کا سے قید کرل سزا گانے والے اور کریں اور کتابوں نے تیراغون کرن نخپل کمرہ کلانے خاص کرن جسو کی روبا سینا کلے چھ سلیمان علیہ السلام وفات دائیں نرسو شیطانان بیا خپل کار شروع کا بیا خلق تے یو دلیل پیش کاو چھ سلیمان علیہ السلام سیر بانے بادشاہی کولا راشش منتاو ثابت کو اغزے عورتوں کو جدا دے او کنے کا اغزے چوکر سنواقی کتابوں نے سیر بکی براتو کا نو خلق تے وګورا کنه دا سیر دو جن بادشاہی کولا هغه پابندی لګولې او دې چې پابندې نه جواز جوړ کو دا سي دا يهود او دا ناکار مولان دای طریقې استدلال اندای خو الله پرې کې د دې زجر ذکر کی بل اتباع جو سلیمان تعالی السلام تدی ساحر ہوئی نہ داغ آ ساحر نے بلکہ سیر چرداد شیطانان و علم نے شیطانان واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان دا تف مکہ نہ بزوانی کتاب دا اللہ شاد و غرضو اور تابعداری اکردائے چلستوا شیطانانو تلا یدو لسلط تلاوتن
نو دارنگ اطلاع تو تابدار تمی چی شیطانانو کم کار کو اید سشی تابداری کو لندی دای تابداری شروع کرام غاول قول خورلے علام ملک سلیمان علا بسلہ کسنگ راوڑے یوم اندار پا مقابلہ بادشاہ سلیمان علیہ السلام کے دیش را جادو کو شیطانانو دید پارا چون د سلیمان مقابلہ کو او د نبوت خبر کول دید سیر طرف تخلق راول نا مقابلہ کول دار بادشاہ مقابلہ کول بعضی اعلی بمانے فی دے پر زمانہ د بادشاہ د سلیمان علیہ السلام کی بلا ماندہ بازی تتلو بمانے تک زیبورے دروغ بے جوڑل شیطانانوں پا بادشاہ دو سلیمان علیہ السلام باندے ولی دا نسبت دا سیربا تکاو وروسم دے خلق دا شینر پریخے کسی خوانا کی گردینو کتاب بلتے ملوشی نقش سلیمانی او طولے پا کی منتر یو دا شلو کا آغا سے سلیمان علیہ السلام تا نسبت کی دام دے یہودیان تحریک دے نقش سلیمانی شرکی محمل وغیرہ الفاظ دی بکے شیاطین کے مدد علماء لکھی شیاطین الانس والجن دوار تو شامل لے کفر نو کرے سلیمان علیہ السلام بعض خدا پا کفر کے نو پا سحر کیو لیکن دریدہ نفی دلالت کی پا نفی دا سحر بانے سمان سیر کفر دے کا نو سلیمان کفر نہ نکڑے اس قسم نو سیرم نہ نکڑے اس قسم ددیو جنا نفی دا کفر ہے اکڑا اور دیکھی دی اصل کی رسوم ثابت ہو کہ دی یہودیانو دو سلیمان علیہ السلام پبارک دیر ناروا ویلی حتیٰ کہ داویلی چی سلیمان علیہ السلام د بوتان عبادت کرے دی پا کتاب کے اشتق تورات کی ددیو جنا تعالیٰ نفی دا کفر کی کئی مطلقاً ہیس کفر نہ کرے سیرم نہ کرے د بوتان عبادت ہم نہ کرے سور عبادت ہم نہ کرے بولے دروغایا بسے داغی جواب خوش ارے سیر بارکی ویروس راجی وما انزل على الملكين ببابل هاروت وماروت دیات کی رات درے میں شبہ جواب دے خدا دا مخکنے شبہ نہ پیدا کی کن سنگدی اعتراض کو کہ تکور سحر تکفر وے دسنگ پیغمبر اسے وہ تکفر ہے کنا کفر سیر کو علم دے نازل کرے شید آسماننا دواسط الملکین سیر خدا سے علم دے چل اللہ تعالیٰ دا آسمان نرالے گلے دا ملکین بواسطا اور کم شے چل آسمان نرالے گلے شید دا ملکین بواسطا کو بالکل حقی کنا نو سیر حق دے تو حق نے انکار کہ تسرنگ نبی دا دی اعتراض دمخ کے اعتراض نہ اعتراض پیداش نو دی استدلال پیش کو د جواز د سیر د پارا پدی طریقہ اللہ رائے جواب کریم وما انزل على الملكين ببابل دیگر سراجی احتمالات حتابیش ولدی دا آغی چنانجل کرشو پدو ملائکو پا بابل خار کی اغسو کو ہاروت و ماروت اغا علم دی تران قلشر علم بابلی دی تو سحر بابلی وئی دی سحر بابلی پس امدی روان شیری دا خود دی زجر دے دوت تبو دلان دے اور اس صبح جواب کی اصلی جواب دارے من دانمن چدا ملائک ودا
سیر پہ نازل شعر او کئی ملائک نو نازل دل پہ ملائک کو دلیل د جواز نے ملائک قرآن گلیشی د پار د تمیز د فرق بیانولو امتحان فی نحن فتنتن نو نزول د ملائک کو مستلزم د جواز د پار نہیں داغی جواب ادا سیکھی از سیر مبارکی یو سلور مباحث مالی کلی مختصر اول سرے داسین شیر مادر سحرن قرآن کریم کے درش پیت کرت ذکر رہا اور آگے شپگ وجوہ دی یو خو سہارائے سارو لکھی دا حق ناڑول تسحرون مان تسحرون سورہ مومنون کی رائی نہ آتیا دا حق ناڑول دویم سے راغل جادو واقع موسیٰ علیہ السلام کے اداغ واقع کے نہ دیش کرتا ذکر دے دریم چرے سے جادو قرآن کریم کے دو طرف د منکرین نہ دیال لس کرتا د سیر نسبت قرآن تکڑے منکرینوں سدار جادو کتاب ہے منکرین والے نسبت کو اگوی دا تاثیر کئی بخل کو گئے دو تن جدا کئی پانبیاؤ بانے بسیر سلام سورہ شعراء کشتا صالح علیہ السلام بانے شعیب علیہ السلام بانے پائی دعوت سیر کڑوا تہمت سیر لگول معلومی شدہ زمانے دا سیر را روان پنزم سن شیرے دلالت کی دا پا پیشمنی بانے سورۃ آل عمران واللہ سعید کرائی والمستغفرین بالاسحار پیشمنی وقت کے سدس لیل اخیر ہوتے یہ شپی اخیری شپگم ایسا تہجد وقت نشپگم راضی بمانے نفس درو سحر نص سورہ ہود کرائی بمانے درو قرطبی دے سرنور معنی لکلی دا مسحور معنی کرائے مسحور داوی دا سحر نماخوز دے سور عائشہ توی چی آغم ڈوڈے خوری داغ لری داغ تریخی بخیٹا کے خیٹی والا چی خیٹا والا کافرانوی دا رسول چرے دا مسحور دے آخو ڈوڈے والا دے ڈوڈے خوری دے سر من نبی شخ اگر چاہت دا مسحور نور معنی مشترے یہ لفظ دے قرآن کے مختلف معنی باندھ راضی آن دا سیر اقسام ولی کلی تقریباً 9 اقسام دی ابن کثیر لکلی اور شاہ عبدالعزیز تفسیر فتح العزیز کی صفائی کلی پاگ سحریات کے دیر سیریت دا سری چاہ بالکل کفر اور شرک دیں بدیا عقیدہ بانے بنائیں حبال پکیدائی چاہ بے نفس فسق دلاب کی کم دی پدائے کہ رافس کے بابلی دا شہر بابلی میں داخل لیں چدا سیر دی داو کو چدا طریقہ دے اس میں ازم سر دے اور پائے بانے خلق راڑی دا درو ہوئی بعض دے بکسیر آغاز سے مجازن ویلی کہ آغا دوکا سڑی اور کئی لیکن بعض اقسام دو سیر کی دا سحر فرعون
هغه دلیکلی سیر د مسمر اعظم هغه ته نظر بندي وای ٹھیک د حقیقت د شی نه بدل کړي خو صاحب سر ګبانی او دباو چولې تا ته او شیخ کاری بلشان رسید او تا تخکاری چرا مار دے دې ته سحر مسمر اعظم وی سحر د نظر بندای او دای ته تخیلات موسی علیہ السلام بارک رائی یخیل الی من سحر من تصام دا خیال بدل کنا اگر دلیل دے چې سحر پانبیاو باندې اثر کوي وسنګ اثر کوي صرف تخیلی اثر کوي تخیلی اور زمون نبی مبارک الناس حدیث کی راغلے سورہ الناس په آخر کې ما تفصیل سره لیکره چاوان سیر کرو سائران لیکن یخیل الی دا په تخیل کې صرف فرق راغلو وحی کې په عقل کې اس قسم نوربم قوتون کې فرق نظر راغله د سیر بارکه دا عقیده چې سیر د پاره حقیقت شتاو کنه حقیقت وایسه معنا اسغه د شرک او د کفر او حقیقت نشته کنه به حقیقت سيزونه دي لیکن حقیقت څه دوی معنا یو امر واقعي نامر واقعي شتا شاید وی لکی تاثیر د پاره قران هم دلیل دی من شر النفاثات فی العقد نفاثات سره شر ذکر کړي شر مضاف دے نفاثات تا نو مضاف اثری د پاره مضاف الیه کنا ناکار اثر دے کنا ناکار اثر دی صورت دی آیت کی بمرو سرائشی وس ما یفرقون بی بین المرء والزوجین یتعلمون ما یضرهم ولا ينفعهم ما هم بضارین بی من احد یہ تو آثار ہوئی دا آثار اللہ تعالیٰ پسیر کی خیر اگرچہ باطل لے کردہ اعتراض کی شراخ باطل شیر باطل کی خاصر نہیں کر ناروا رہے وہ پان ناروا کی مسری کرنے والے سڑے چب درشان ڈوڑے پٹکی غلاو کی اور تعریف دبل نہ ڈوڑے غلا کی چنن ہو گئے ابھی خوری نمڑی گی نا مورشیوں کو باطل خوراک کے حکم دا خود دنیا دار امتحان ہوئی داغم معترضین نہیں چاہیے حادث نہ منی حقیقت کے چل والے جوکڑے دا حادث دا انکار دا پارا نو حدیث سیر ہوئی نہ من بخاری دا بدرت ہوئی کنزل کی نو دا سیر و پائے زمانہ کے شیطانان دا چلکو سلیمان علیہ السلام دخل کو نسبت شروع کر لگائے منو جواب کو نو دارنگی دا سیر بانی ملائک امرالی گلیشو ہاروت ماروت وما انزل علی الملکین فدی لفظ کے دیر احتمالات دی سے احتمالات دی بلفظ دما کی کہ ماں لفظ دا موصول ہے او کمن فیر ہے ماں شکل موصول شی نو پاغ کے میں احتمالات دی مخ کے ماں تتلو بنا تفرے وتبو ما تتلو دارنگ وتبو ما انزل یا تفرے بدی نزدی السحر بانی ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما انزل بے سوالات دا ما انزل السحر نے سچ مخ سحر وانا تفکیم و سحر دے لیکن مغایرت دے من وجہ جدا سحر دے دا جدا ذکر بایا تفکرے دویم قولدار چ ما نافیہ دے رد دے یہودیان پہ قول باندې چا بارے مفسرین نکلے یہودیان بدائے کہ جبریل و میکائیل سے اللہ تعالیٰ پسے سزا لے گریم
داداغی علم دے نہ اللہ جواب کرنا نہ وما انزل علی الملکین بدی بنا بانے داما بیعطف دے پمخ کی وما کفر سلیمان بانے خونزل لفظ دے بدی کم احتمالات دی انزل دے توی چی بلی نہ نازل کڑیشی ہوئی پا طریقہ دا واحد سرا کلک ملکین ملکین مراد چی آروت ماروت دا مانا مراد دا کل انزل ہوئی خودل تلان دے لکا انزلنا الحدید وغیرہ دے کل چی ملکین مراد ملکین دو رجل والی دزمکی والا انزل ستو علمتا آئی تکم تعلیم مرکڑے شو علی الملکین کے محتمالات تو گورا کل شدام ملکینی پو فتح دلام ملک ہوئی ملائکے تا فاسق جو تا فرشتہ ہوئی نوا مصداق دیسی ملکین دی رسوراجی ہاروت ماروت دوے مصداق دی ملکین دی مانی جبریل و میکائیل کلچ منافیہ کی درم توجیدار چدا ملکین ندی ملائک ندی داد و سڑی دی بزرگان خودی خلق و مشابہ کرو دا ملائک سر علی الملکین آج مشابہ دا ملائک سر بنے کہے کہ رجلین اور دری تائید بل دارے چدرے پبل قرات کے ملکین داغرے ملکین دادو مشران غنتو دو بادشاہان خلق دا سے گڑل چگویا کہ نام ملائک دی دارنگی لفظ ہاروت و ماروت پدی کی بیا احتمالات دی یہ احتمال دار شدا بدل دے دال ملکین نہ مشہور دارا ادا دو ملائک نمونہ لکھن ہاروت و ماروت لکہ جبریل و میکائیل چسنگ گئی دویم دار دا بدل لے دا مخ کے الشیاطین نا چی علمون کے ضمیر آجے ندا نمونہ دی دا شیطانان خواہ جمع دا ندا خود تسنیہ نہ کرنا تسنیہ دا جمع نہ بدل رات دیشی او جائز دا خدای کے بکلام ادرے پا منزل علی الملکین بی باویل باندے ہاروت و بیائی سرو لگے دا بعید توجیہ ذکر چی مینس کے وقف راغلے پا صحیح قرات باندے ارگلے چی ملکین نا رجلین مراد شکنا نو ہاروت و ماروت بیانمون شود آیت و رجال دی دو یہ احتمالات اقوال بھی احتمالات سے نہیں مفسرین دا اقوال لکھلی دی لیکن اولا پہ بس دا ہے کہ ما موصولہ انزل پقبل مانا ملکین پقبل مانا ہاروت ماروت آئین بدل چدا ملائک دی اور بابل خار دے اس خدا خاریت پر طور بائن نشتا نمی دے اصل کے عراق عرب ورطویس نماندہ دی تابع شدائے چی نازل کرشو بدو ملائکو ببابل خار کے چنو میں ہاروت و ماروت اگر نفی مانا کے قرطبی آغورا کئی او انہیں نازل شوئے سشے بملائکو ببابل کے سیرنے نازل شوئے بائی جبریل و میکائیل باندے ہاروت ماروت آوی شیاطین وما يعلمان من احد حتى يقولا انما نحن فتنة فلا تكفر دو زائی اگر طریقہ تعلیم خی رد کی پائے خلق مانے شجائے کو ہاروت ماروت اللہ رو لے گل نو پتہ ہو لے گا جدا سحر جائز دے گا جواب کی نہ داغی تعلیم پر طریقہ جواز نہ ہے طریقے میں احتمالات دی داعش ملائک سرو لگے
نمانا بیدا سے کہ تعلیم نہ اور کو دے دو ملائے کوئی چاہتا دا علم دا سحر تردی پورے شو بے والوطا پتور دا نصیحت کو دئی بنصیحت بانے بنا ہے سنگ بے یقیناً من خستار دپار امتحان مرالی گلی شویم نو کفر مکو آئے بیز دکولو و پا عمل کولو در سحر بانے من خو اللہ را لگلی خستاسو دا امتحان دپارا دنیا کی شکل اداسی گمراہ پیدا کی گا کہ ملائک روڑی قبل روڑی دا اللہ پر قوم من امتحان کی پنگ بان امتحان ہر فتنہ یا امتحان نائی دا ہمونگا اللہ استاز دپار امتحان گرزوری دا دبار خلق دا مانا کی دا یو قسی مطابق رسا قصہ رازی تعلیم نور کو دیچا تا تردش ورتبویم انما نحن فتنة یقینا منگا مفتونیو منگا پا فتنہ کی غرزی دلیو نو تم کفر مکوزم پشان کے گا مان سڑے بے منک لیکن وی بے پمنگ بانے اللہ امتحان کرے ادا دا غلط کسی پو متعلق برازی دا مانا پھر اس دا ذکر کرو حقلے سے ملکین نمراسی رجلین رجلین سنو بلکی شیطانانو کنا حاروت ماروت ہے اور دارنگی خلق تا ترغیب دسیر داو شیطانانو کا نو ما یعلمانی من احد تعلیم نور کو دے کسانی چاہتا تردیش اور تبیوی انما نحن فتنتن دیکھ بیاد بقول لی یا فتنتن مفتونون آمن مجربون مونگ بانے تجربی کڑی شیر انکار مکوازم علمنا جی ما سر مجرب تائیز دے مجرب انکار مکو اور آشا کار بدیو شیخا ترغیب دے اور کخل کو ددا سے دویم دان اللہ سبیل تحکم گویا کے صفا میں انکاری تعلیم میں شارنا اور تو تردیش اور تبیوی ترغیبان یقیناً منگا پا فتنہ کی پریت استا پنیز بانے بس مکافر گئے کنا ناغب عورتے ہیں نا استاد سے ماں خستا بارہ کی سبت نہیں ہوئی لی را توقع خیر دے خانو فیتعلمون منہما ما یفرقون بی بین المرء و زوجہم ارگلش تعلیم کو دے ملکینو بدی طریقہ والبان نے نو پائے کی جواب اوشو قاضی عیاض پا شفا کی لکھی کہ تعلیم و انذار لا تعلیم و اعتقاد دا تعلیم دلانہ کو خلق عقیدہ و ساتھی عمل پیو کی نہ تعلیم اور کو دپار دیا رولوں کہ مونگ گورے امتحان یو فتنہ کی بپریوزی گورے اور دے مثال سے علماء سکئی کریں شاہ عبدالعزیز آئی وہ مثال پیش کی چتے و فقہ یا حدیث وے کتاب الربا یا آخر کنز وے در ربا باپ پکراشی استاد تو یہ ربا وہی دیتا یو روپے اور کے ہو گیا 2 روپے تنالے دا ربا دا نصیحت کے تفاضل کے پری کی عالمی سڑے ناستی گاغوئی یہ استاد سما تو چلو گٹے یو روپے اور کو 2 پہ اخلا استاد کو شاگرد تو صرف صورت دم سلی تڑ اویل چدا کو ربا رضان کے ساتھ ہے اور دیتنا عمل جو گندا خود دی نقصان نے کہا ذکر تو تعلیم انذار ہوئی ندی بائی دکو داغینا شے شجائی را وصل پسو دائے فوان بین سڑی و دخل دائے کیم ای و تعلیم ورکو صرف ندی بائی دکو دشانا من ہما بین ہی داغینا بائی دکو من ہما دانے چی من امثالہما یا من غیرہما نواسی تحریف دے نہ بین ہی آئی نہ بائی دکو
فیض کول داسی جادو ہے از دکاو چدائے فوجب ہے فرق را اوسو من سڑی و خزکیم دیکھم دو معنی دی خطبہ معنی یومان رائے بھی کی بے سببیا بین ہی پر سیر سرم دری پمابین کی جدائی راوستان نو دلیل شو پر تاثیر د سیر مانی وہ سیر کے اثر ہو گیا ولیکن سیرون قسمہ قسم دی بخصیص سیر کوڑے رزیل کہ اسڑی و سیر عزت کا نبل سڑے پائی بے جادو کچھ راخد خواہنے ولن جدائشی سڑے بغصہ شبز خدا بے پرے خواہنا طلاق بے والا دے بہت تغلم بے وزان لوگ دا خصیص عمال کا خصیص اس عمدہ سیر دشمن سیر کی کوڑی کئی خدی خان میں آمین کی دشمن پیدا کی جنگ جگڑی حدوہ موانا دیکھی دا یا تعلمون منہما ما یفرقون به بسبب عمل به بین المرء والزوجین دی بچے سے رزق عمل بے شوروں کا عقیدہ بے شوروں کرام داغی دو جناب بدر خود طلاق اشوکا دلتا تفریق زمان شخ پل سڑے و خدا سمانا کلچ سڑے خدا کی یو تن کافر شی مرتد شی نو نکاح مات شی کنا دتا مراد دے ہاں مراد حدیث مشکات کرا دی ابلیس شریخ پل تخکیری پر دریاب بانے پوبوں اور خپل شاگردان راجم کی ماں خام کی محاسبہ اور سرکی تاسو نن وس کار کرے نہ یہ اور تو یہ رما اگر طالب دکڑو نہ منس پہ نا وقت شفا موتی ادشمن لا وقتی ہے بد دمیدا شروع کا بد دمیدا ابلیس و تیرک شاسی وقت ضائع کرے اسی تنخواہ کم وقت اس کار دے اور تعلیب پاسی نمونزے ہو بس اللہ بخن یو تن پکرا گئے اور لرائشی ہوتا ہی ما خد خاون پرے نہ خود تدی شرائمینس کی منجودائی راوستا ابلیس و تراپاسی اغاڑ گڑے کی چھے بس کار خطا کرے گا تو خد خاون نے جدا کری پدی حدیث کی سوال دا ہے کہ دا خد خاون جدا کول تس دوما عظیم جرم نے کہ پنور گناہوں بان ابلیس نہ خوشحالی اور بڑے خوشحالی نہ بیا توجیحات کی او کنا بڑے بان نور مفاسد مرتب کی اوداسی اوچی اوداسی اوچی نہ حدیث بان پوئے نہیں ہوئے الحدیث یفسر بعضو بعضا دا حدیث سکر ہے کنز العمال کی اتوئی دارالسنے شرے کل راپا سے نو دی ابلیس تو ما فلان کی تو شرک ہو نو پائے میں خضرت نے جدا کرام نو بیا دیر اوچت شیو دیر آ حدیث کی براجی خپل تاج روالی دا بسر بانی کی لی چی شیطان لائق ہوتے خلق مشرکان کے آ حدیث دیر تفسیر مشکات کی چوئی چی خض خان میں جدا کرل مانا بالتعلیم شرک میں جدا کرل بے عقیدت شرک واقعیت دین اوچت بل گناہ نشتا دا حدیث و شرع پا حدیث سرکے دس شرع بیا مولا علی قاری وغیرہ نہیں لی دلے ای نور شرح کری بیا دد مانم کی ہے سوال لازی خواہ پر اول مانا بانے اول مانا کی واضح دولے دارس رائے سر تعلق لئی جادو بانے خز خان سنگ جدا کی داودل تخلق دے سیر تاثیر کو نہ مانی اللہ جواب کی وما بذاری نبی من احد الا باذن اللہ نو دی نقصان نسون کی بری جادو اچاتا مگر صرف اللہ بیزن دی بائبان چاہتا ذرا نش اور کولے لیکن اللہ بیزن مانے
دلتا اذن لفظ ذکر کرے اذن ادائیں گے لفظ فتنتن فتنتن کی معنی خبر السراجی اذن چرے قرآن کریم کے دام بیا بڑے مانو بانے مستعمل لے اذن دامانے چرے اللہ بہ اجازت چور کہ ہو جائے گی بیا کر اذن قرآن کریم کی پنزیش کرت راغل ہے تمانی دپارا کل اذن میں لکھی دا اللہ نصرت و مدد تا باذن اللہ ایمان بنصرت اللہ کل اذن میں لکھی اجازت تا کل اذن نازی بمانے قدرت اختیار کل اذن میں لکھی تقدیر الہی تا کل اذن ذکر شی مراد دا اللہ رضائی کل ذکر شی مراد تسخیر الہی کل ذکر شی مراد امر تشریعی اذن منامہ کل ذکر شی مراد امر تکوینی اگر علماء تخلیہ ہوئی رفع المعانے دیدے کہ اذن مناسب اذن تکوینی اذن تقدیری اللہ تعالی اذن کرے معنی مقدر کڑی شبدی سیس کی معاصری پدی کے ممثرین دیتا اصل کی اختیار اللہ ہوئی اللہ بإذن اللہ مگر دا اللہ پہ اختیار کل تو اللہ بتاثیر اللہ دا اللہ بتاثیر سوک چرے پسیر بانے اثر نشی مرتب کولے مگر دا اللہ پہ تاثیر اللہ پہ کیسر ہے چاہیے گا حرام سیاہ پہ کیسر ہو چاہیے وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ دادی زجر کی نور اضافہ دا نور اضافہ لے کی دیشی چی دے کی دما ضرورنا سحر نہ مراد کہے کنی بیا خواہ تاثیر ایس اللہ یا خبر بیا اکڑا نہ دی کی اشارہ نور علم نہ کار ہوتا مضر علمنا اس ذکی دا یہودیان دا سے علمنا شدید نقصان ورکی دا دین و اسنفا نورکی دا دین ما سوا دا سحر نہ شاہ عبدالعزیز دا عبدالعزیز کی لکھی کہ علم کو فی نفسی ہی بدکار نہ نے لیکن کل کلاغ مضموم شینا کار نقصانات دین پیدائشی نفع کمئی آخر لک علم دسے رو دن نجومیانو پدی بانے دے انسانانو دا اللہ نے توجہ قطع شیع و شرک پک پیدائشی کا ناغبل مثال پیش گئی ما یضر ولا ينفع دا پارا علم دا فلسفے علم دا منطقیانو سینسدانو پدی کہ ایک سریعت چیری کا نا اسباب و نباس کئی اسباب و نو اسباب پی جنی و مالک دا اسباب بیان پی جنی دا سینسدانان دی اکثر کافر علم اشتخ دی کافر دا علم دا دی چرے دی نقصان ورکی دینی نفع علن ورکی دارنگی بعض علموں نے چلے انسانانو دے استعداد نباری سبب دا گمراہ دا پارے جوڑ شی اگئی کیا مثال پیش کرے علم مشاجرات الصحابہ دیتا تاریخ ہوئی ادام گا منو کہ مخکنو علماء زمن پد نصاب کی تاریخ نہ دیکھے بعض پہ اعتراض کی نہ خکار کرے بولے پر تاریخ کی عام تاریخوں نے جمع کیوں نہ پائے کہ تو صحابہ جنگوں نے ذکر کرا لیکن موجود سے جا میدان تک خلافت ملوکیت کی رددینا نقصانات پیدائشی بصحابہ مانویا کنزل کیا اتبدرت ہوئی کا دا سے علوم دخل کو دے استعداد نبار دی دارنگ علم تصوف دا صوفیان علمنا تاتو اس پتہ دا خلویت دریاب دے ادے کی مراقبی راضی دے کہ تصور شیخ راضی دے کہ بلانکی راضی پپوز بساخ رضا چل کی سر استعداد نباری نبل طرف تواوڑی پسیدہ کروان چی دارنگے علم دا قضاء و دا تقدیر کے بسا باس کوا یا بازاب قبر کی آغا باس کوا شکم قرآن و سنت کی راغلی ددین آخوا بکین حماق مکا ہے خلق دب نقصان و رسی کرے
دارنگ اغلی کی علم شرعیوں کے تعمق کول مثال سرے پہ علم فقہ کی ہیلے اور روایت نادرہ را پیدا کول پہ افتاء کی گئی تخصص پہ افتاء کی کم تخصص دوئے شامی بداول ناخرہ پورے گوری خط تعمقات بگوری روایت نادرہ بے گوری دارنگ فلان کے بگورے فلان کے نداول کل نقصانات پیدا کی لیے نقصان دئی چپے تقلید کے سم وغی خواہ سم وغلی شفائے گی دی سیزون سرا انسان لبیان نفع کم ہے دلتا داد یہودیان علم تا اشارہ سیر تا اشارہ نا آخو جدا ذکر شا قد مقام کے اغدار جے دا ہاروت ماروت مبارک کی قصہ مشہور دیر تفسیرون عالی کرے نا چیز مالی دا و دائے ازمہ کی طرح کسکر سیر ہوتا خود لے ہوں نو سیر یوازنو شاوت انسانی مرکڑو شکل انسانی مرکڑو نو داغی دو جندی عاشقان شو پا زہروان نے اگر زہرے نے بھی مطالبہ اکڑا دا بدکار ہے آگے ہوتے ماں تے اس میں عظم مخیر خان اور تو ہے پوری پیسے میں سے دنا رستے بیا ہوتے ہاں شراب بوس کے نالا غیبا بدکاری کی شراب بوس کا علم بیائے وہ تو بدھ جوڑ کا مختا ددی عبادت کے علیہ کار بکی تول کارون دے ہاروت ماروت اکڑل نو زہرہ چو آغا دے اس میں عظم دو جنہ پرست استورے جوڑ شک اور ہاروت ماروت اللہ خص کا ہے دنیا کے عذاب در کم کا آخرت کے تیز خیر دنیا کے عذاب رکھ نہ بابل کی کوئے دے اپائے کی اویزان کبر ٹالو نہ ہوئی کم نہ کوئے چالی دے رہے انے پکی ملائک لی دلی کوئے ہم نشتالتا داو گردا قصے لکلے نا اور دیروں مفسرین بیا لکلے نا دائے پبارک کے بعد ہدایت لگئی لیکن مخیم میں نمانا حلفتت مانے مفتونون دیتے چی جادو خولے و خلق بولا بیارات لل ندی بہتے منگا پا فتنہ کی غرزیزی لو بسان ساتا اقرار بے ہوگا ابن کثیر وہی چی حق تنیزدی خبر آرہا چی دا روایت دا ابن عمر دے دا کعب الاحبار اور کعب الاحبار دا کتابوں دے اسرائیلی نقل کو دا واقعاتوں امام بخاری کننا نبلو علیہ الکذب من پہ ازمیخ کڑے چھڑے رے درو گئلو ابن کثیر وی پر باب کے حدیث مرفوع صحیح متصل الاسناد نشتا دا قیدون وصلی مرفوع چی نبی صلی اللہ علیہ وسلم ویلی اور موقوف آثار پکشتر ہے بعد کعب نے نقل لکھا بعد مرفوع ذکر کی خود صحیح نشتا بکی ضعیف روایتوں نے دی بعد بکی صحیح ذکر کی مرفوع لیکن متصل نہیں دی بلکہ منقطع دی نو پدے و جوانے آگے تسے اعتبار ہے نزدے ہو جنا ابن کثیر امبایا رد لکی تفسیر کبیر کے وڑے سخ رد لکلے اگو دا روایت فاسد و مردود دی غیر مقبول لی اور دے شہاب عراقی نے نقل کرے جسوک داروت ماروت پبارکی دا عقیدہ ساتھی شدہ ملائکوں اور پا گناہوں کے زہرہ سرائے شریک شیریم اور بیادی بوتان تم سجدہ کرے شراب مسکلی بدکاریم کرے دا سڑے شرے کافرم باللہ العظیم دبانے فتوے کرے شدہ عقیدہ تنہ قیسے کئی راضی قرطبی خازن دے طول علی کہ دا قصہ چرد دے ابطال فی نفسہا دا پارشپک وجری لوے بوجو کی دا کہ قرآن کریم کی قطعی آیتون اشتا چھ ملائک معصوم دی دا قطعی لکھا سورہ انبیاء کی سورہ تحریم کے اور دا قصہ چران پدے کی مویل سید اس نشتا مرفوع متصل
نو پدی باندې د قران د قطعی آیاتونو مقابله نشي کېده چا په پریدو دا وای او دا نه خلاف دی نو دیو جندا مردود دی پدی باندې یو سوال دی ابن حجر صاحب د فتح الباری دلوی محدث تھے کتاب لکھا ہے مسدد فی بیان المسند مسند امام احمد بانے بعد خلق اعتراضوں کردہ پا حدیثوں پائے زمانہ کی دو پائے زمانہ کی اور اسے کتاب لکھا مسدد دائی جوابوں نے اکڑل پائے احادیثوں دو امام احمد کے مسند دیونا بھی مسند امام احمد دانی ابن جریر ابن ابی حاتم عید دیر پارا سند ذکر کرے قصہ دا ہاروت ماروت راوڑ سوال لازی ابن حجر ویلی کیا حدیث کو صحیح دے کر دومروے محدث تھے داغی جواب دار ابن کثیر مخکویل کنا حدیث صحیح دے خو لیکن مرفوع متصل نہ رہے اسی صحیح وسکے بلکہ بائے کے انقطاع حدیث منقطع ہے اور آلوسی روح المانی کی لکلی کہ سندن اڑو صحیح شی لیکن مواد فی نفسی باطل لے ادا اس منگویل چکل صحت دا سند اگر چی لیکن اغسر مستلزم نہیں صحت دا حدیث لڑا بولے حدیث کے نور نقصانات دی دا قرآن نے بالکل قطعا مخالفی ٹھیک ہے صحیح سند دی کنا اور سڑی پر صحیح سند سرا نقل کری چرا پلان کی دا کار کرو پلان کی دا اور حالدار چام سنا خطائشی ہوتا ندائے واقعات نیو دا واقعہ صحیح سند دے اگر چر محدثین ابن حجر پنیز لیکن دا حدیث صحیح نہ رہے کل برکت سی کنا ضعیف حدیث ضعیف سندی اور حالدار شادی صحیح وہ لے ذکر صحابوں پہ عمل کری بعض خلق حدیث نہ رد کی ودا حدیث پلان کی ویلی شدا ضعیف نے دے خلق لے بکاری چھ ترمذی دے گوری ترمذی بعض خلق نہ گوری دے ابن حزم مرگر دیا بعض خلق کی کنا ابن حزم ویزی امام ترمذی نہ پی جنا ابن کثیر و تقص شعر استاون دا خلق دے نہ پی جنی دا نہ پی جنی دا سڑے بڑا پاگانا ہو سو مشتاق سے پی جاننا اے ترمذی ل ترقی نہ اور کینے گوری اگر حدیث و محنت کرے خدا ثابت کرے چکل یو حدیث ضعیفی لیکن صحابوں پہ عمل کرے نو پدی عمل کے دیش ولی دائے وجہ دارا چھ زو پر حدیث کے کم نہ رہا صحابی خو ضعیف نہیں کہا صحابی نخت سوک رائی بکی ضعیف راغلے اور صحابی خود دے راوی نہ مخ تیر شعر حدیث اور ادلے نو کم استدلال چ قبل الضعف قبل الضعف نو پائے بانے حدیث بن رد کا ہے ادی مسئلے ل ترمذی بکاری چھٹی دا حدیث بانے کلام کی حدیث ضعیف دے لیکن ذکر کی صحابہ پدی بانے عمل کرے نو داغے دوجن پائے کی تقویت پیدائش نو دے کہ منگا اصل وایو چې دا حدیث سند ہونے ثابت کہ بالفرض ثابت شي نو دا نه مستلزم دی لری چې قصه صحیح ولی قصه دا قرآن دا قطعی نہ بالکل خلاف ہے وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ دام زجر دے پری بنی اسرائیلو چې مخکې تیر شو وَاتَّبَعُوا دا پایوانا تفله دی تابع شو د سیر سلیمانی او د سیر بابلی او یقینا خپویږي دا بنی اسرائیل لا یهودان چې خامخا واغس چا سیر لران نبی ذل باخرت کې صحیح سام اغسل مراد سی معنی خواخی کو پای عمل شروع کو اشتراحو ضمیر مختا راجش ما یذر ملائن فهم یا ما یفرقون به کیا ابتدا ضمیر راجے دی سڑی آخرت کی صحیح سے نشترے خلاق ویلی کی مدق حیثی و برختا فاکثر استعمالی
حصہ دا خیر کی شر کی نہیں استعمالی. خلاق میں کی اصل کی پیدائش تا اصلی برخ چی اصلی برخا اگے تو کی خلا نو سمانا درے سڑی اصلی ثواب باطل شر سرا سوک چ سیرون کی نو باخرت کے ثواب نشتا مانا ددی مسئلے خاصن ثواب نشتا خنور عملون ہم برباد شول. وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ دا جملہ مخی عطف دا فلقد علموا بانی فلمن اشتراو بانی عطف نہ کرے لقد علموا بان دے عطف لقد علموا دلان دلان نہ دے بلکہ رائے دا پاسا عطف دے نمانے دا راو خام خابت دے ہاں چی خرسکڑی مانے برباد کری باعث رضان نخبل شراء اکثر پمان دبیا راضی خرسول سی زان تباہ کول اغسر مراد تیرا سیر دے ادا بے فیدی علمون دی پریوانی دی خپل جون تباہ کا دیر بد شیر ذکر نتیجے بدش وگا لو کانو یعلمون کشر دی پیدین دا کار بین کولیم ددی لو اصل دار شرا شرطیہ دے لیکن لو تمنا یہ اللہ نے ذکر کی خپل کلام کی زان دپارا کدا خلق علم لرلے پسبانی ددی پ مزرت بانی علم لرلے پری بانی شدا پری بانی نفس توا کی علم لرلے ش پری بانی آخرت برخ خرابی دا مفعول نازف دی ندی بدا کار نہ کولے دیے کہ سوال لفظی دار ہے مخکوے لقد علموا دی پورے دی چرا کار دی لاخرت کی سنشتا آخر کوئی لوکان عالمون لو خود نفی دپاری کا علم نشتا نداغے یو جواب خدا ہے لقد علموا لمن اشترى مالو فی الاخرۃ من خلاق کلام پدی دے ادروا خدغه مسئلہ وان خود دی علم شتا واچ قصد نہیں کئی بیاوی لبے سماشرو بیان فسم لو کان یعلمون هذا خودی رسو مسئلہ وان چپری بان نفس تباہی رسی نفس پہ تباہ کی ددی خبر علم سر نشتا ہاں نو اس بات دے علم دے نفی دے بل علم نا یو توجیدہ شو ازک منگوے لبے سام پدے کی پلقد علمو د پاس وا تفکے ولی قدایت لان دے تفکین لقد علمو کی علم ثابت شین لوکان علمون سره بیان تعارض راشي دویم دار چې یو علم تفصیلی بل اجمالی لقد علمو یقینا خلق سره اجمالی علم شته چې پرې سیر سره د آخرت برخه خرابی ولو کان یعلمون کثیر دی اسرائیل میں تفصیلی وین ذکر وین کولے کلا سی اجمالاً سڑی معلومی شدا شی گناہ ہے وہ دم رضرت نہیں کوشی پر تفصیل سرا یا مسئلہ شکل علم دیو سڑی لیکن عمل پہ نہیں علم علم ثابت دیشی شدا عالم سیب دے مولئی سیب دے خدا متویلشی یا دک علم نشتا والے عمل ہی نشتا کن نفی دا علم باعتبار العمل ولو انهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون اللہ شکل گناہوں دے قوم ذکر کی دانی دے یہودیان ذکر کرل ترغیب ورکی الى التوبہ چراش توبہ و باسے نمک کی گناہوں نہ دائر پر عدد تو شرط ذکر کی آمن واتقوا ہر توبے پر جدا شرطوں نہیں دوسرا براشی د تقائن توبہ دا د سیر اور د شرک نہ کر ذکر ہے پر دو شرط ذکر کر یو د آمن پر سیر پر شرک سردی ایمان برباد کرے ذکر ایمان ذکر ہوگا کرے خلق ایمان حقیقی لڑلے اللہ اور رسول و قرآن ماننے دویم دا یو تقو زان بشات لدار کفر و شرک و جادو و دائن مضراتنا دیتا تقوی ہوئی
دا دو شرط تشول دے دے توبے نو دے کی جزا اصل کی پٹ دال اصیبو خامخاتی لوڑے ثواب نور کرے شے ہوئے وہ جملہ اسمیہ دا جملے فعلیے بدوان قائم کرتا کی دپارا سیل مصوبت من عند اللہ خیر مصوبہ اس مفعول رو دا صاحب یصوبنا صد ثواب ور کرے شے بدلا چ ور کڑی شوی د اللہ دا طرف نہیں خاص بدے پا اللہ بانے لازم نہیں گورے اصلح للہ بدل اللہ واجب نہیں پنی دال سنت بان ہمین عند اللہ بس اللہ بالفضل کا خیر نا خدیر بہتر دی دنیا ٹول سیزنا پائے کی بہتری من کل وجہ کدا خلق د دنیا د پارا سیرو نہ کئی شرکیات کئی ادیو پری دنیا کی من د پارا خیر دے خو اللہ انا کو ایمان و تقوا کے ثوابوں کے ساز د پارا دار سن ډیر خیر دے دلتم لو کان یعلمون کپوی دے داخلق پری خیر وانے ندی ب ایمان و تقوا لرلے یا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم